السلام عليكم. دونك غنبدا واحد نوتر سيري ديال لي زيكزارسيس ديال لي كيتشارج، وهاد المره في البنوماتيك. دونك غنبداو بالنيفو شويه صغير، غنخدمو سولمون بان سول فيران. دونك ليكزارسيس نيميرو 1: اون ماشين بنوماتيك كومبوزي دان فيران دوبل ايفاي. دونك بيان سور تنسطرو على لي زيليمون لو بلوس امبورطون في لو كيتشارج. دونك فيران دوبل ايفاي permet l'assemblage par serrage de deux pièces mécaniques. donc هادشي ماشي مهم شتي ديال هاد الفيران. lorsqu'on actionne avec maintien يعني خصني نبقى ممرك un distributeur à bottom poussoir. Donc c'est un composant. Le vérin sort avec une vitesse réglable, donc c'est un composant. Il permet de l'assemblage de pièces. Si le bouton est relâché, le vérin revient à sa position initiale. Donc هنايا تنختاروا les composants. Vérin double effet donc تلقاوه في الشيما. عندك بوطون بوسوار خصني نلقاه في الشيما، وعندي فيتاس ريغلابل دونك خصني نلقى واحد ريدكتور دي بي انيديريكسيونيل. دونك هنا عندي دو شوا ولا سوليسيون 1 و 2. اما نستعمل كوموند انديريكت للديستريبيوتور 5 sur 2 لان فيران دوبل افي توجور خصو يكون معاه ديستريبيوتور 5 sur 2 ولا 4 sur 2 يعني اللي عنده دو سورتيف اللي غيمشيو للفيران. اما ندير لا سوليسيون الثانيه بان كوموند ديريكت. مي لو بروبليم كو في الاندستريال ما تلقاش هاد ديستريبيوتور 5 sur 2 كوموند بوطون بوسوار. مي لا سوليسيون تيوريك راه صحيحه لي دو سوليسيون، اما دير كوموند ديريكت ولا انديريكت بحال. Alors lorsqu'on appuie sur le bouton, il commande le distributeur 5 sur 2, commande indirect. Le vérin sort avec une vitesse réglable. Et lorsqu'on relâche le bouton, donc distributeur 3 sur 2 عنده ressort غيرجع، 5 sur 2 تاهو عند مينو ستابل عنده ressort غادي يرجع الفيران automatiquement à sa position initiale. Donc نشوفو السيميلاسيون. lorsqu'on appuie sur le bouton غنبقى قايس، donc الفيران غيخرج بشويه، و lorsqu'on relâche غيرجع لليطا initial ديالو. دونك هذا هو اللي مطلوب في لو كيتشارج. ميم شوز بالنسبه لا دوزيام سوليسيون، تيوقع نفس الحاجه. دونك نقصنا لو فان د كورس ولا لو بوطون بوسوار، غنبقى مقيس. دونك لو فيران سور لوسكون غولاش غيرجع ليطا انيسيال. دونك هادو هما دو سوليسيون ديال هاد لو كيتشارج. شوفوا un deuxième exercice. Dans une machine, la fonction alimentation est assurée par un vérin pneumatique. Donc هنا ملي تعطيك فيران بنوماتيك دونك خصك باش يمكن تستعمل فيران سامبليفي ولا دوبليفي. دونك تيبقى لو دوت بين هاد لي دو. دي qu'il y a présence de pièces dans le magasin، يعني خص يكون présence de pièces. اي هاد كلمة اي حتى هي ان اوتر كومبوزون. كان ديستريبيوتور ا بوطون بوسوار تا هو ستان كومبوزون. actionner le vérin introduit la pièce avec une vitesse réglable. C'est un composant. Lorsqu'on atteint la position de fin de course, donc c'est un composant, il revient à une vitesse très rapide. C'est un autre composant. Alors, on va utiliser vérin double effet. Le distributeur 5 sur 2 automatiquement recommande le vérin. Réducteur de débit unidirectionnel باش يخرج vitesse réglable. و stop-up d'échappement rapide باش يرجع rapide. La fonction A بين bouton poussoir مع la présence de pièces، donc la fonction A، و لو فان كورس اللي غيرجع لينا الفيران. دونك هادو هما لي كومبوزون اللي مطلوبين، و تندير ليزو بيناتهم. يعني لاسكون ابوي سوغ لو بوطون ولا بياس بريزون يعني لا فونكسيون A غيتكوموندي ديستريبيوتور 5 sur 2 يخرج الفيران avec une vitesse réglable. ملي غيتوشي لو فان كورس A1 غيرجع avec une vitesse rapide. دونك هادو هما لي كومبوزون. بيان سور خصك تكون عارف ديجا لو رول دو شاك كومبوزون ولا شاك اليمون في البنوماتيك، باش في لو كيتشارج اي كلمه قريتيها في لو تكست تعطيها ايكيفالون ديال واحد لو كومبوزون اللي غنستعمل في لو شيما. نشوفوا السيميلاسيون. يعني ملي غنوركو على لو بوطون بوسوار و فان د كورس او ميم طون، دونك خصو يكون ديجا اكسيوني. ونورك لو بوطون بوسوار غيخرج فيتاس بشويه، غيقيس A1 غيرجع غابيدمون. دونك هادشي اللي مطلوب في لو كيتشارج. دونك نعاودو يكون مقيوس الفان د كورس يعني بريزونس دو بياس، ودير مارش لا فونكسيون اي تتحقق، غيخرج الفيران غيقيس A1 وغيرجع غابيدمون. دونك هادو هما لي زيليمون مطلوبين. دونك ريدكتور دي بي باش يخرج شويه، والاشابمون غابيد باش يرجع غابيد. دونك لو فان د كورس هو اللي تيرد لو ديستريبيوتور ليطا انيسيال. دونك هذا لو فونكسيونمون ديال هاد لو كيتشارج.
Troisième cahier de charge, une machine pneumatique est composée d'un vérin double effet, donc ce là permet de la trempe de la profiler en vue de leur galvanisation. Après la mise en marche, appuie sur un distributeur à bouton poussoir, S1. Le vérin sort à une vitesse réglable, donc c'est là, la vitesse contrôlée. La trempe doit durer 1 minute. Donc 1 minute, il y a une temporisation. Après quoi, le vérin rentre avec une vitesse contrôlée aussi. Donc, هنايا les éléments مذكورين كلهم الفيران دوبل effet, vitesse réglable في les deux sens في الخرجة وفي الرجعة. Le distributeur S1 اللي recommandé le distributeur 5/2 والفيران والتمبوريزاتور اللي ما مذكورش هنا في لوكي تشارج هو الفان كورس A1. دونك مذكورة ان غيخرج غيبقى يتسنى ان سيغتان طون ديال 1 مينوت. دونك خصنا شي حاجه اللي تقول لنا انه راه باقي واقف. الوغ توجور خص تزيد شويه من راسك ان اليا ان فان كورس خصو يوصل ليه باش يتسنى هاد لو طون. الوغ اتورك لا اس 1 اي كوموندي ديستريبيوتور 5/2 يخرج لو فيران ريغلابل يقيس لو فان كورس A1 غيبقى يتعمر ريزيرفوار حتى ان سيغتان طون عادا يكوموندي لو روتور ديال الفيران حتى هي افيك اون فيتاس réglable ou la vitesse contrôlée. Alors, on chauffe la simulation, on appuie sur S1, يخرج vers une vitesse réglable, يقيس A1, يحسب un certain temps, donc هنا غيبقى يتسنى واحد بمثلا لو طون عاد يرجع الفيران à l'état initial. donc نعاودو السيميلاسيون، donc يقيس S1 يخرج يقيس A1 يبقى certain temps après غيرجع avec une vitesse réglable. Donc toujours le régulateur débit باش la vitesse يكونترولي la vitesse في الخارجة وفي الداخلة ديال الفيران. نشوفوا la dernière exemple. Donc toujours في la série ديال نفس فيران واحد. Une machine pneumatique utilisée pour découper des bandes en tissu à l'aide d'un outil de coupe entraîné à l'aide d'un vérin pneumatique. Donc هنا vérin pneumatique ثاني ما هضروش على واش simple ولا double, qui permet la coupe dans les deux sens. La vitesse de vérin est réglable dans les deux sens. Donc, on a un régulateur de débit de mouvement en utilisant la méthode de contrôle de l'air de l'échappement. Donc, on a toujours besoin de contrôler la vitesse, إما contrôler la pression d'air la source ou la pression de l'échappement. Vu la grande taille de la machine, celle-ci est équipée d'une paire de distributeurs. Donc, paire, il y a jauge de distributeurs. Commande par pédale de chaque côté. Il y a deux distributeurs في كل جهة commandés par pédale. Alors, une première paire est constituée par des distributeurs S1 et S2 assurent la fonction de sortie d'un vérin, de l'entrée de vérin. Le deuxième paire est constituée par distributeur S3 et S4 assure la même fonction que la première paire. Donc عندنا فيران دوبل افي. دونك ما مذكورش دوبل افي مي هو توجور خصنا نستعملو الدوبل افي حيت نقد نخدم عنده دو اونطري و سورتي، واحد باش نخرجو واحد باش يرجع. الا درنا سامبل افي ما يمكنش نتحكم في الروتور ديالو لانه عنده روتور بار روسور. دونك مذكورين لي فيتاس دو سونس، مذكورين ديستريبيوتور ا بيدال في لونطري و في السورتي، كلمة اي كاينه جوج مرات. دونك كاينه لا فونكسيون اي، يعني هنا لا وركنا على اس 1 و اس 2 بجوجهم او ميم طون يخرج فيران افيك اون فيتاس ريغلابل، ولا وركنا على اس 3 و اس 4 او ميم طون غنكومونديو لو روتور ديال الفيران في لوطخ كوتي تا هو افيك اون فيتاس كي ريغلابل. دونك نشوفو لا سيميلاسيون. lorsqu'on appuie sur le deux boutons S1 ou S2 donc تحقق la fonction et le vérin يخرج avec une vitesse réglable. Lorsqu'on actionne S3 ou S4 en même temps, le vérin revient à sa position initiale à une vitesse réglable. Donc هادشي اللي مذكور في لو كي تشارج. الوغ هنايا باش تخدم لي كي تشارج لو بلوز امبورطون هو تعرف لي كومبوزون الدور ديالهم كاملين، يعني تبدا من الفيران لي ديستريبيوتور كاملين بلي كوموند ديالهم كاملين ولي زاكسيسوار كلهم، يعني ريدكتور دي بي، تمبوريزاتور، الاي، الاو، ايشابمون رابيد، تمبوريزاتور، سوباب دو سيكونس، كاع لي زيليمون تعرفهم والدور ديالهم كاملين
باش تحل اي كي تشارج كيما كان. بيان سور il y a des composants اللي يكونوا مذكورين في لو كي تشارج كاملين avec une phrase qui est très très simple. الوغ من بعد غنشوفو دي كي تشارج كومبليكي فيهم دو فيران، و ابري غنديرو الكترو بنوماتيك حتى هي ب ان فيران و دو فيران.